زور ڏي ڙي. ها ڏيان ٿو زور. عبدالرحمان ٻڌاء ته هيل هي 8 جريب گهڻو ڪونه تنهنجي انداز تائين؟ ريس اڳ ۾ ته 6 خرار کن ڪندا پر هاڻي 2 خرارن جو به آسرو ڇو؟ عبدالرحمان هيڏو انهن تي خرچو آهي تنهنجو پر توجه نه آهي زمينن تي. نه ريس اهڙي ڳالهه نه آهي هاڻي انهن ۾ ڪيڙو لڳي ويو آهي ڪا ڀلا دوا وٺي ڏيو. مان ٻه ڏينهن رڳو لنڊن ويو هان ته توهان هي زمينن جو ڪهڙو حال ڪيو آهي؟ ريس اسان ته تمام خيال ڪندا آهيون پر هاڻي مسئلو اهو هو جو اسان جا جيڪي هاري ها اهي به تمام محنت ڪندا آهن هنن کي ڪيڙو لڳو آهي. مون جو توکي چيو ته بابا تون منهنجي بينڪن ۾ ڪروڙين روپيا پيا آهن تون اتي وڃي پئسا ڪڍرائي ۽ دوا وٺي ڏي نه انهن کي. ريس چيڪ ته توهان جي هٿ ۾ هو نه چيڪ جڏهن ڪير لکي ڏيندو تڏهن ڪم ٿيندو نه. ظلم ڪري ڇڏي عبدالرحمان. آچر رات جي ٻنين ۾ اچي ڪري هن معصومن کي هارين کي هارين جي ماين کي ڌڪ هڻي ڏنڊا هڻي ليٽائي ڇڏجن. ڪمزور شمبو ڪمزور پري ٿي ڪير ٻڌاء آچر ٻڌاء ڪير آچر آچر خان کي خبر نه آهي ته شاهو بدمعاش آ مير باغوء جي پير آچر خان تو پنهنجي حياتيء جا ڏينهن کٽائي ڇڏيا آهن، اڄ مري ويندين آچر خان. بس ڀاڄائي بس. ڀاڄائي هٿ ڪڍ پير ۾ ڦرڙي آ هٿ ڪڍ. ڀاڄائي ڇا مان چوڙيون پائي گهر ۾ ويهان؟ نه بس نه وڃ چوڻ ڪر. تنهنجي ڇا صلاح آهي؟ نه نه وڃ بس ڇڏيس. ڀلائي پري هٽ. چوڻ ڪر بس نه وڃ. زمين اسان جي عزت آهي. چوڻ ڪر. مٿو ڍڪ ڀاڄائي. آجر خان کي ڪري ٻڌائيندس. اٿ بس ڀاڄائي تون اٿ. نه وڃ. چوندا آهن ته نياڻيء جي نماڻ ڪبي آهي. آجر خان.